توں عید تے بے شک یاد نہ کر، تیݙی یاد تاں ساݙا حق بݨدے۔ ساݙے تحفے لائق جناب دے نئیں، امداد تاں ساݙا حق بݨدے۔ کوئی ڳالھ ساݙی تسلیم نہ کر، فریاد تاں ساݙا حق بݨدے۔ اڄ غیر دے نال توں عید منا، ساݙا عید توں بعد تاں حق بݨدے۔ میݙا چن غیر دی محفل وچ ہووی گفت شنید مبارک۔ میکوں آپݨے خان نصیبیں دا ہر درد شنید مبارک۔ تیݙی سوچ توں ودھ رل طارق ڳئے، تیکوں پیار مزید مبارک۔ میکوں روندیاں سال دی رات ولی، تیکوں ݙوجھی عید مبارک۔ ہووی عید مبارک عید منئی، تیں سوہݨے ویس وٹائے ہوسن۔ تیݙے سنگتاں ہوسن نال تیݙے، تیں جیویں میل سجائے ہوسن۔ توں خوشیاں دے وچ خوش ہوسیں، تیکوں یاد غریب نہ آئے ہوسن۔ تیں طارق سوچے تیں کیتے، کہیں پاڳل نیر وہائے ہوسن۔ ہر پاسوں عید دیاں تیاریاں ہن، ہر سڄݨ کوں سڄݨ دے بھالے ہن۔ ودا ہر کوئی خوش ہے خوشیاں وچ، ہتھ ہر دے مہندیاں والے ہن۔ کہیں لال بدامی سوٹ سوائے، کہیں جوڑے پاتے کالے ہن۔ ہر سال میں شاکر روندا ہاں، میݙے گھر ہنج دے پرنالے ہن۔ ناظرین، ہماری ویڈیو کو لائک اور سبسکرائب ضرور کر دیجیے۔ شکریہ۔